باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ماڑے بھینو بھراؤ، امید کرنا تساں ٹھیک ہوسو۔ اگے میں ولاگ چیزیاں لایا سی تے انشاءاللہ تساں پسند آیا سی، صحیح کری بنایا سی ماشاءاللہ، امید ہے کہ تساں اچھا لگا سی پسند، اور مزید انشاءاللہ اس بارے پھر بھی تساں اپڈیٹ کرنا ہے۔ تو چھوٹے جے ولاگ نال پھر حاضر ہوئے ہاں۔ اج بیسیکلی ویڈیو بنانے نا مقصد ہے، ولاگ بنانے نا مقصد ہے کہ پلاں نے بارے تساں دسنا میں۔ اے سامنے تساں تکی سکنے ہو، اے پل ہے۔ اس نے بارے اساں کی اپڈیٹ کرنی ہے کہ اے جیہڑا نا ویسے تو اسی پوٹھے نا پل آخنے نے، لیکن کچھ بندے اسی خونی پل آخنے۔ خونی پل کیوں آخنے؟ کیونکہ ہر سال جیہڑا اتھے ایکسیڈنٹ ہونا ہونا، کوئی ڈبے نا ایکسیڈنٹ ہویا، کوئی اس طرح موٹر سائیکل نا، لیکن ایگزیکٹلی سال تو بعد اتھے کنفرم ہے، کیونکہ ساڑے گھرے کولوں تھوڑی دور ہے، 5-10 منٹاں نا راہ ہے، تے اساں پلا کول آئی جانے آں۔ تے ایک سال تو جیہڑا سال سہ ختم ہونا ہے تے اتھے ایکسیڈنٹ ہونا ہے۔ پچھے جو کہ 3-4 سال پہلے اتھے ایکسیڈنٹ ہویا سی ڈبے نا، اور روزی ہویا سی۔ اور میں اپنی اکھاں تک لاشاں پئیاں اتھے۔ اے مطلب خونی پل ہے سمجھو، ایک قسم نا اساں اسی خونی پل آخنے آں۔ اتھے لاشاں لاشاں ہوئیاں سن کہ کافی ایکسیڈنٹ، کوئی موٹر سائیکل نا وی ہوئی جانا ہونا ہے، بڑیاں گڈیاں، اکثر زیادہ بڑیاں گڈیاں ہونا ہونا ہے اتھے جانا ایکسیڈنٹ۔ جیہڑا اس پلا پر راتی کو گزرنے نے کچھ لوگ، اے وی گلاں آخنے کہ اتھا کوئی اس طرح نی کوئی چیز ہے یا اس طرح نی کوئی چیز ہے جے ڈرانی ہے، یا ڈبے یا موٹر سائیکل اگے پچھے اس نے کوئی بلی یا سایہ اس طرح نی کوئی چیز بنی ہے نا، اگے پچھے ٹرنی ہے۔ تے نواں پل بنانے پے آں، تے او جیہڑا نا، اس نے مطابق نے سامان کرنے پے، کوئی گیڑا کرنا پیا، کوئی پتھر کرنا پیا، یا اس طرح نی کوئی چیزاں کرنے پے۔ تے ماشاءاللہ خاصا کول سارا کچھ پتھر شتھر یا اس طرح کوئی چیز جیہڑا نا، او لگی ہے۔ نواں جیہا پل بننا پیا ہن ماشاءاللہ، اس نے ذرا ایکسیڈنٹ، اس نے اس وجہ نال نواں پل بنایا نے ہن۔ تے ماشاءاللہ کافی اچھا پل بنایا نے۔ تے جیہڑا دوا پل ہے، اس نے تکی سکنے او سامنے بنتے ہیں تھلے۔ تے اے جیہڑا اس نے مطابق کافی اچا بنایا نے۔ اس رو کوئی بندہ یا ٹوئے کوئی بچی تے اچھنا سی، اس رو بچنے کوئی چانس کوئی نہیں۔ تے او جیہڑا پل ہے نا، اس تکی سکنے او جیہڑا بنتے ہوئے انگریزاں نے دور نے بنتے ہوئے۔ تے سنے آ، میں وی تکیا نہیں، انگریزاں نے دور نے بنتے سی، کافی عرصے پہلے نا بنتے ہوئے۔ جیہڑے انگریز واپس آئے سی نا، کوئی ڈیٹ لکھی سی، ایکسپائری ڈیٹ ہونی ہے کہ اس ٹائم اے پل ٹھئی پئی سی۔ تے بندے جانے پے سن اپرے، لیکن او جیہڑا نا انگریز جس بنوایا سی نا او پل، او اس نے اپرے نہیں سی لنگیا کہ بھئی اے پل ٹھئی پئی سی۔ تے ساڑی عوام ہے پاکستانی تے ماشاءاللہ اے نہ ڈرنی ہے تے نہ کچھ، اے لنگنی ہے، اج وی لنگنی ہے اس پلے اپرے، تے کوئی ٹینشن تے کوئی پریشانی نہیں سی۔ تے صرف یہ ایکسیڈنٹ ہونے نی وجہ نال نواں پل بنتا، ہن کافی ماشاءاللہ سڑک بھی نویں بنانے پے۔ تے پل ماشاءاللہ اس نا کم سٹارٹ ہے، ادھا کلیئر ہوئی گیا ہے، ہن تھوڑی اس نا کم رہی گیا ہے، ٹریکٹر ٹرالیاں لگے ہوئے، مٹی شٹی بانے پے۔ تے انشاءاللہ جلدی یہ کمپلیٹ ہوئی جائے۔ ہاں جی، اے اساں جیہڑا نواں پل بنایا نے، اس نے اوپر کھلتے ہیں، سائیڈاں اس نی نہیں کلیئر ہوئیاں، باقی ماشاءاللہ کلیئر ہے۔ اے مشیناں شیناں لگی ہیں، ادھر ٹریکٹر لگیا ہے، تے مٹی بانے پے۔ تے انشاءاللہ جلدی جیہڑا نا تیار ہوئی جاسی۔ اس نی ہائٹ ماشاءاللہ کافی اچی ہے، چیک کری سکنے ہو۔ کافی ہائٹ ہے اس نی، اے سٹارٹ اتنا کم ہویا ہے۔ تے جلدی انشاءاللہ یہ بھی کلیئر ہوئی جاسی۔ ہاں جی، اج نا سی ولاگ تھوڑا اے سی پلاں نے بارے دسنا سی کہ جب پرانا پل ہے اس نی کیا تفصیل ہے، کیوں اے نواں پل بنتا ہے، تے اتھے زیادہ ایکسیڈنٹ ہونے سی، اس وجہ نال جیہڑا نا اے نواں پل بنتا۔ اے کافی چوڑا ہے، او تھوڑا جیہڑا نا سوڑا سی، کیونکہ ایک ہی گڈی گزری سکنی سی، اس دو یا ترے گٹھیاں گڈیاں گزری سکنیاں کہ اتنا چوڑا انہاں بنایا۔ ماشاءاللہ اس کافی محنت کیتی ہے اور اچھا اے پل بنایا۔ ادھر لوکاں نے کافی تعاون دے نال تے انہاں دسی بائی ہے جیہڑا کافی تگڑا یا بڑا ہی سی، یعنی سمجھی میں جو بھی پل بنایا نے۔ تے ماشاءاللہ اچھا پل ہے، انشاءاللہ جلدی جیہڑا نا سڑک بھی تیار ہونی پئی ہے، او بھی ہوئی جاسی تے انشاءاللہ پل بھی تیار ہوئی جاسی، پھر گڈیاں سب گزرسن۔ تے می دیو اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ نال حاضر ہوساں، اس تو اچھا مزید جیہڑا نا بناساں ولاگ۔ اپنی دعائیں یاد رکھے، چینل سبسکرائب تے شیئر لازمی کرنا۔ اللہ حافظ۔